اڙي نياپو ڪونه ڏنو هئين ڇا؟ بابا سائين نياپو ڏنو هوم. ٻنهن کي نياپو ڏنو هوم. پوء اڃا تائين ڪونه آيا آهن؟ بابا سائين سردار ۾ سر نه هوندو ته ان ڪمدار جي ڪير ٻڌندو؟ ماٺ ڪر. مان چوانء ٿو ماٺ ڀلي اٿئي. ڳالهه ٻڌ. جيڪڏهن اهي ٻئي نه آيا نه. ته وڃي انهن جي زمين تي قبضو ڪر. ڳوٺ مان ٽپڙ کڻائي ڪڍين ٻاهر. بابا سائين، زمين ته آهي ئي توهان جي، اها ڪهڙي ٿا ڳالهه ڪيو؟ نڀاڳا ڳالهه ته تڪي توري ڪئي اٿئي. نڀاڳي سردار. السلام عليڪم سردار. اڙي تون ايڏو نواب ٿي وئين ڇا جو نياپي ملڻ کان پوء به پنهنجي مرضي سان ٿو اچين؟ نياپو ملندي ئي آيو آهيان. ڪيڙا! بابا سائين نياپو صبح ڏنومانس، آيو شام آهي. اڙي ڪيائين وڃ ڌڪ، پوء ڄاڻي مولا. ٿي ويندو. اڙي چورا! جهڙا پرڪار اٿئي نه، ون ڌڪ ٿي ويندي. ها. مامرو ٻڌايو، وڌيڪ پوء ڳالهايو ته ڪرايانو نه بنا دولهي ڊانس. مهاڳ واري زمين تان هٿ کڻ. رکيل هٿ پٽجي سگهي ٿو، پر کڄي نٿو سگهي. مون کي مارائي پوء قبضو ختم ڪرائجانء سردار. سڀاڻي کان وٺي توکي ڳوٺ ۾ نه ڏسان. ڪمدار، انهي جو بندوبست ڪر، پڪو بندوبست. ڇا ٻڌئي؟ ٿي ويندو بابا سائين ٿي ويندو. ڪيا ڀون ٿڪ وڄاڻي مولا. السلام عليڪم. وعليڪم السلام. ويھ ويھ. بابا سائين ڪمدار توهان جو نياپو ڏنو اچي حاضر ٿيو آهيان حڪم ڪيو. اڙي توکي چئي چئي ٿڪجي پيو آن. ڳالهه تنهنجي دماغ ۾ نٿي ويهي ڇا؟ مون چيومانء نه ته ڪمدار کي پنهنجو ڪر. بابا سائين، بابا سائين، ڪمدار ته اسان کي پنهنجو آ، ڪهڙو پرائو آ بابا. ڪمدار مبارڪون اٿئي مبارڪون، آهي پراڻو 50، پر ڳالهه جلدي سمجهي ٿو وڃي. مهربانيون بابا سائين مهربانيون، اصل سڀاڻي مان ڄڃ وٺي دولت مان ورتا، اصل در تي ٿو وڃان بابا سائين در تي. بابا سائين جو لء شر ناهيون. توکان سڱ گهريو هوسين، تو ها ڪئي؟ هه؟ توکي ٻن ڏينهن جي مهلت ڏني هيم نه، ٻن ڏينهن جي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.